ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي مٽياري مان خبر ڏيندا هلون ته ڪرونا وبا جي ڪري حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي 277 هين عرس مبارڪ جي سڀني سرڪاري تقريبن جي ملتوي ٿيڻ کانپوء 4 آڪٽومبر آچر جي ڏينهن ايڇ ٽي سريلي هال ڀٽ شاهه ۾ صرف شاهه عبداللطيف اوارڊ تقريب منعقد ٿي رهي آهي، جنهن ۾ زندگي جي مختلف شعبن ۾ بهترين ڪارڪردگي جو مظاهرو ڪندڙ شخصيتن کي لطيف اوارڊ سان نوازيو ويندو. هن حوالي سان انتظامن جو جائزو وٺڻ لاء ڊپٽي ڪمشنر مٽياري غلام حيدر چانڊيي جي سربراهي ۾ ڊي سي سيڪريٽريٽ ۾ هڪ اعليٰ سطح جو اجلاس منعقد ٿيو. اجلاس ۾ deputy commissioner Matiari Ghulam Haider Chandio town آفيسرن کي هدايتون ڪيون ته ڀٽ شاهه شهر جي صفائي سٿرائي ۽ روشنين جي انتظامن کي بهتر ڪن. Deputy commissioner Matiari Ghulam Haider Chandio police انتظاميا کي هدايت ڪئي ته اهي سيڪيورٽي جي فول پروف انتظامن کي يقيني بڻائي. اجلاس ۾ district health officer doctor Yar Muhammad Khoso, assistant commissioner Matiari Abdul Majeed Zahrani, assistant commissioner Hala Taimur Altaf Memon, assistant commissioner Saeedabad Zahid Hussain Junejo, assistant director P and D Riaz Ahmed Gahoto, assistant director culture Waseem Gul Shaikh, انهي کان علاوه ڪلچر ورڪس اينڊ سروسز جي آفيسرن شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.